دلا بلیں کہ دلا روک بی ہزار چراغ، نبیت روچ چکاس شپ پچار چراغ۔ وہدے کہ عطا شاد دور و زمانگ ءِ نادلسری و وت غرضی و وت ماں وتی نوشی و بدگمانی ءَ گندیت و ماریت، گڑا چوش گوشیت کہ منی ڈیہہ ءِ گم چو گم ءِ ہتم، ادا درپش رپش انت چلگے، و اے تہاری ءَ نہ شوہازتگ من کجا کجا، نہ بدن تئی و دگہ وہدی ات، دگہ پاسی ات کہ وپا ءِ آپ پہ تاسی ات۔ نوں بہا کہ ہون پہ ارسی انت، نہ رسیت وپا نہ بدن تئی۔ عطا شاد چونائی ءَ آئی باز کار کتا کہ آئی ءَ لغت نویسی ہم کتا، آئی لبزانی کہ ما امبار ءِ گپا جنیں، آئی ءَ اردو ءَ ہم شاعری کتا، بلوچی ءَ ہم کتا۔ و بازیں چیزے آئی ءَ کسیں دگہ زبان، وتی زبان ءِ تہا کسیں زرتا و پدا ارجاع کتا، وتی شاعری توکا کار گپتا۔ ساقیا جام تاں کجا رستا؟ بلوچی لبزانک ءَ اے دابیں شعر کہ مردم نوشتہ کتگ ءَ، عطا شاد ءَ اے شاعری ءِ رنگ و داب دوست نہ بوت۔ ہمدا عطا ءَ یک مزنیں بدلی یے شاعری ءِ تہا آورت۔ عطا ءِ وتی گوشتن انت کہ چہ درساں مستریں جیڑہ ہما وہدا پاد ات کہ آزات شاعری، فری ورس، بنا بوت۔ گڑا عطا شاد ءِ شعر ءِ مانا چو بی؟ بزاں اے عطا، تئی شعر باز مانائی شعر انت و تو چچو عطا بیتگ ئے۔ یکے ہمائیں کہ دل گلا بالیں چو بلبل، و یکے ہمائیں کہ ساہ کندنا گوشی، و یک عطائیں ہمائیں کہ وتی دستونکانی تہا گندگ بی۔ اے تئی ڈیل ءَ جہانانی جہان شنگینتہ، بزاں ہر رنگیں وانوکے بہ بی، پہ آئی ءَ تو ابکہی و پریشانی ودی کرتہ و آ وانوک تئی ڈیل ءِ تہا گار انت۔ اگاں ژاک ءِ تھیوری ءِ ردا بہ جیڑیں، اے شعر ءِ گڈسری مانا نہ بیت۔ باندا کہ ما ایشی ءَ پدا بہ وانیں، ایشی ءِ نوکیں مانا در کپیت۔